ایسته‌یم بونو اؤزوم مستقیم ساتام، به عنوان تولیدکننده، به عنوان بافنده‌ی زحمتکش فرش ابریشم. فرش زرنیمدیر، اندازه‌سی 1 در 1.5دیر، تار و پود ابریشمدیر. بو فرش ابریشم، بونو بیر ایل ایکی نفر تلاش ائدیبدی، بونو توخویوبلار، ثمر یئتیریبلر. و بونون ایندی زبری کی مشاهده ائدیرسینیز، چون بو زبریدیر، سو شسته شده دئییل، سرویس اولماییبدی. شسته اولاندان سونرا، یووولاندان سونرا بونلار کاملاً عینی پارچا کیمی برق ووراجاقدی و یوموشاق اولاجاق. ویدئونو فقط اوندان اؤترو توتورام کی، بویا مراغا اصالت فرشی کی واردی، ایندیه‌جه هئچ یاندا بیللنمه‌ییبدی. ایسته‌ییرم ایندیدن بئله مردمون سمع و نظرینه یئتیره. متأسفانه بیزیم بو فرشلریمیز، دسترنجلریمیز نئچه ایل زحمت چکندن سونرا آیری شهرلرده فروشا یئتیشیر. بو 70 رگدیر، رگ شماره 70 رگدیر. ایندی باخا بیلرسینیز بورادان. 70 رگ به بالادیر، تار و پود ابریشمدیر و بونون بهترین متریاللا، بهترین کیفیتله توخونوبدور و عرضه اولور خدمتینیزه. بونو تنها دلیلی کی، بیز ایسته‌ییریک معرفی ائله‌یک خدمتینیزه، بونون فروشو قبلاً واسطه طریقی ایلندیر. ولی بیز بو گون ایسته‌ییریک بونو بدون واسطه سیزین الینیزه یئتیره، مصرف‌کننده‌نین الینه یئتیره. اولاً، بو کمک به تولیددیر. دوماً ده بودور کی، دست دلاللار کی، واقعاً بو عرصه‌ده چوخ اذیت ائله‌ییبلر بافنده‌لری، ایسته‌ییر کوتاه ائله‌یه.